كلمات الزامل قال ما بارقة يزغف وما نوده من المشرق عصف، مرحب يساوي كل راسي في مداره. ما بارقة يزغف وما نوده من المشرق عصف، مرحب يساوي كل راسي في مداره. بالضيف نتشرف وله جوف الحشا رغبة وشف، وابن السواوي مذهب الضيف أشعاره. وهذا زامل ترحيبي قال الضيف له مجلس بجوف القلب عالي مرتوز، وحوش له 9 متارس للحراسة والجنود. الضيف له مجلس بجوف القلب عالي مرتوس، وحوش له 9 متارس للحراسة والجنود. من عنس لا آنس هلا بالوافي الجيد الحمس، ما يدرس الدارس وما غامت وما حنت رعود. والشيخ أبو يابس حضوره عطر أجواء العرس، والكل مستأنس بوصلك يا مراغات الأسود. والشيخ سعدان والفوارس والنجوم ذي تكتبس، وكل سادات المجالس مرحبا كل الفهود. سلامتكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.